Le texte argumentatif. Rédiger une introduction. Partie 3. كتابة مقدمة. Rappel. L'introduction. المقدمة. L'introduction est constituée en général d'un مقدمة كتكون مكونة بصفة عامة من sujet à mener, présenter en général le thème dans le but d'attirer l'attention au sujet. هو تقديم الموضوع بصفة عامة بهدف إثارة انتباه القارئ إلى الموضوع. Sujet posé, présenter le sujet de la production et donner une opinion face au sujet à mener. يعني تقديم موضوع السؤال اللي كيكون مطروح في الإنشاء وإعطاء وجهة نظر في الظاهرة أو المشكل أو الموضوع. Sujet divisé, présenter les différents éléments qui seront développés. بمعنى التطرق لمختلف الآراء التي سيتم إدراجها في الموضوع. Problématique. L'ensemble des questions ou problèmes liés au sujet qui constitueront les fils directeurs de la réflexion à venir. Problématique هي الإشكالية واللي كتكون هي مجموعة من الأسئلة أو المشاكل المرتبطة بالموضوع واللي غادي تشكلنا العناصر الموجهة لتحليل الموضوع. Application 1. التطبيق الأول. Sujet. Il est temps que les parents arrêtent de décider à la place de leur jeune enfant. Déclare un éducateur. Partagez-vous cette idée. هذا الموضوع مأخوذ من امتحان جهوي سابق. الموضوع كيقول بأن حان الوقت للآباء أن يتوقفوا عن اتخاذ القرارات مكان أبنائهم. يصرح واحد المربي. واش نتوما كتشاركوا هاد الفكرة؟ إذا في هذا الموضوع غادي نحاولوا نبحثوا على العناصر المقدمة اللي شفنا سابقا. غنبداو بلو سوجي اموني يعني الموضوع بصفة عامة. غادي نهضروا مثلا على لا غولاسيون بارون اونفون العلاقة ما بين الآباء والأبناء. لو سوجي بوزي. Sujet posé هو الموضوع اللي عندنا في الإنشاء. Il est temps que les parents arrêtent de décider à la place de leur enfant. Le sujet divisé هما الآراء اللي غادي نعالجوهم في الموضوع. في الحالة ديالنا alors être d'accord يعني نكونوا متفقين مع المربي ou en désaccord avec l'éducateur أو نكونوا ماشي متفقين معه. Problématique الإشكالية. Laquelle des deux opinions doit-on défendre? أي رأي من هذين الرأيين يستحق أن ندافع عنه؟ ou laquelle est la plus raisonnable أو أي رأي هو أكثر منطقية؟ حتى هنا حتى النقطة مزيان. الآن كيفاش غادي نربط هاد العناصر هادو اللي هو سوجي اموني سوجي بوزي سوجي ديفيزي بروبليماتيك ونشكل به واحد المقدمة اون انتروداكسيون. انتروداكسيون حاولت ننزل لكم واحد الانتروداكسيون اللي هي مبسطة وسهلة باش تفهموها. Nul ne peut nier que les parents veulent le bien de leur enfant. حتى شي واحد ما يقدر ينكر بأن الآباء كيبغيو المصلحة ديال الأبناء ديالهم. Pour cela, ils cherchent à prendre les décisions les plus convenables pour eux. لهذا كيبحثوا على أن يتخذوا القرارات المناسبة لهم. Par contre, d'autres personnes, بالمقابل أشخاص آخرون, pensent qu'il faut arrêter de décider à leur place. كيفكروا كيظنوا بأن خصهم يتوقفوا على اتخاذ القرارات في المكان ديالهم. La problématique, alors laquelle des deux opinions doit-on défendre? الإشكالية اش من رأي خصنا ندافعوا عليه ولا كيستحق ندافعوا عليه؟ إذا في هذا الجزء غادي نعطيكم واحد لو شيما أو واحد لو بلان اللي غيقدر يعاونكم باش تكتبوا الانتروداكسيون ديالكم غير بين قوسين. هاد لو شيما ماشي وصفة سحرية أو قاعدة غيجي نهار الامتحان وغادي نكتبوها. هذه غير واحد الوسيله اللي غادي تعاونكم او اللي غتسهل عليكم المأموريه ديال الكتابه واحد الانتروداكسيون. غادي نبداو بلو بلان سامبل دو الانتروداكسيون. في لو بلان سامبل كنبداو الانتروداكسيون ديالنا بواحد التعبير من هاد التعابير بحال هكذا ماشي هادو بالضبط يقدروا يكونوا هادو يقدروا يكونوا اخرين. alors de nos jours في ايامنا هذه actuellement حاليا depuis assez de temps dans notre société
مؤخرا في مجتمعنا dans de nombreuses sociétés في عدة مجتمعات إلى غير ذلك من التعابير اللي غنبداو بهم ونفتتحوا بهم l'introduction. Nombreux sont les personnes qui pensent, croient, estiment, apprécient, jugent que plus le thème. كثيرون هم الأشخاص الذين يعتقدون يفكرون يظنون يحكمون أن plus le thème وكنتبعوها بالموضوع الإنشاء ديالنا. Après كنكتبوا هذه الجملة tandis que d'autres pensent, croient, estiment, apprécient, jugent كنختاروا le verbe المناسب le contraire. Enfin كنكتبوا la problématique alors laquelle des deux opinions doit-on défendre أي رأي يجب أن ندافع عنه أو لا كنكتب هذه laquelle des deux points de vue est la plus raisonnable أي رأي هو الأكثر منطقية كنختار واحدة فيهم وهذه هي اللي كتكون الإشكالية. نحاولوا نطبقوا هذا لو بلان سامبل على لو سوجي اللي شفنا قبايل. نفتتحوا لانترودكسيون ديالنا بالاكسبرسيون دو نو جور مثلا كنكمل بنومبرو سون لي بيرسون كي بونس وكنكتب موراه لو تيم هو لو سوجي اللي شفنا في قبايل. Nombreux sont les personnes qui pensent قلنا كنكتبوا موراه لو تيم اللي هو qui pensent qu'il est temps que les parents arrêtent de décider à la place de leur jeune enfant. من بعد tandis que d'autres pensent ou bien estiment le contraire. Enfin كنختار واحدة من ديك لي بروبليماتيك اللي تما alors laquelle des deux opinions doit-on défendre أو الأخرى. وهكذا كنكونوا كتبنا l'introduction بالبلان سامبل. نقرا لكم l'introduction. De nos jours, nombreux sont les personnes qui pensent qu'il est temps que les parents arrêtent de décider à la place de leur jeune enfant, tandis que d'autres estiment le contraire. Alors, laquelle des deux opinions doit-on défendre? بصفة عامة نقدروا نكتبوا le plan simple ديال l'introduction بهذه الطريقة. De nos jours, ou bien actuellement, ou bien depuis assez de temps dans notre société, et l'akhirar, nombreux sont les personnes qui pensent, croient, estiment que, plus le thème, le sujet, tandis que d'autres estiment le contraire, ou la problématique, alors laquelle des deux points de vue doit-on défendre, ou bien laquelle des deux points de vue semble plus raisonnable. Deuxième sujet. Le jeune a besoin d'apprendre de ses erreurs. Il ne faut ni le punir ni le juger. Partagez-vous ce point de vue. شاب يحتاج إلى التعلم من أخطائه يجب ألا نعاقبه. واش كتشاركوا كتشاطروا هذا الرأي؟ بنفس الطريقة اللي عملنا من الموضوع الأول غادي نحاولوا نكتبوا الانترودكسيون من الموضوع الثاني باستعمال لو بلان سامبل. كنبداو مرحلة. إذا اخترت مثلا في الأول dans de nombreuses sociétés في مجموعة ولا في عدة مجتمعات. كنكمل nombreux sont les personnes qui pensent بزاف الأشخاص كيفكروا que le jeune a besoin d'apprendre de ses erreurs. Il ne faut ni le punir ni le juger. هذا هو le thème هذا هو le sujet. Par contre الجهة المعارضة d'autres estiment le contraire كيعتقدوا العكس. Alors laquelle des deux opinions est la plus raisonnable؟ شكون هو الرأي اللي أكثر منطقية؟ Sujet 3. Selon certains, comme dans le dernier jour d'un condamné, la sévérité de la justice suffit pour lutter contre la violence et la criminalité. Qu'en pensez-vous? حسب بعض الأشخاص كما رأينا في قصة le dernier jour d'un condamné, la sévérité de la justice الشدة والقساوة والصرامة ديال العدالة كافية لمحاربة العنف والإجرام. ماذا تعتقدون وما رأيكم؟ بنفس الطريقة اللي خدمنا فيها في les deux sujets غادي نخدموا le sujet 3. Alors aujourd'hui on parle beaucoup de l'efficacité de la justice. اليوم نتكلم كثيرا عن فعالية العدالة. Nombreux sont les personnes qui pensent que la sévérité de la justice suffit pour lutter contre la violence et la criminalité. العديد من الأشخاص يفكرون أن صرامة العدالة كافية لمحاربة العنف والإجرام. Par contre, d'autres estiment le contraire. آخرون يعتقدون العكس. Alors laquelle des deux opinions doit-on défendre?
أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الفيديو. حاولت قدر الإمكان نبسط الدرس حتى يتمكن الطلبة اللي كيلقاو مشكل في البرودكسيون من كتابة إنشاء ويحصلوا على نقطة جيدة حتى هما. اللي عنده شي غموض أو شي ملاحظة يخليها لي في التعليقات، وغتلقاو في الرابط في الوصف في لا ديسكريبسيون غتلقاو واحد الرابط فيه مجموعة من المواضيع، حاولوا تدربوا عليهم، وممكن ترسلوهم في الصفحة ديالنا ديال الفيسبوك، غنخلي لكم الرابط تحت. ممكن نساعدكم في التصحيح ديال المحاولات ديالكم. La vidéo prochaine, rédiger le développement d'un sujet argumentatif, partie 4. كتابة عرض موضوع حجاجي. شفنا في هذا الفيديو كتابة المقدمة، في الفيديو المقبل كتابة العرض إن شاء الله. وغادي نزودكم أيضا بليزارغيومون ديال بعض المواضيع، الحجج والأدلة ديال بعض المواضيع يمكن تحتاجوهم إن شاء الله في إنشاءات ديالكم.